এই রমজানের সেরা এবং বেস্ট তিলাওয়াত আজকে আপনাদেরকে ডুয়েট প্রতিযোগিতার মাধ্যমে উপহার দিব। একজন হচ্ছে আমাদের জনপ্রিয় রেডিও সুরে তিলাওয়াত করে সাইফুল ইসলাম পারভেজ, আরেকজন হচ্ছে জনপ্রিয় বক্তা আবুল কালাম আজাদ মাদানী। তো চলুন ডুয়েট কণ্ঠে প্রতিযোগিতা শুনবো, তারপরে বিবেচনা করবেন কার কণ্ঠ কার তিলাওয়াতটা ভালো লেগেছে। তো চলুন শুনে আসি। বিসমিল্লাহির রহমানির রহিম। لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم وكان الله سميعا عليما. إن تبدوا خيرا أو تخفوه أو تعفوا عن سوء فإن الله كان عفوا قديرا. إن الذين يكفرون بالله ورسله ويريدون أن يفرقوا بين الله ورسله ويقولون نؤمن ببعض ونكفر ببعض ويريدون أن يتخذوا بين ذلك سبيلا. أولئك هم الكافرون حقا وأعتدنا للكافرين عذابا مهينا. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا. قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا. فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيفوهما فوجد فيها جدارا يريد أن ينقض فأقاما. قال لو شئت لاتخذت عليه أجرا. قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا. أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا. وأما الغلام فكان أبواه مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا. فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما. وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته كنز لهما وكان أبوهما صالحا. فأراد ربك أن يبلغا أشدهما واستخرجا كنزهما رحمة من ربك وما فعلته عن أمري ذلك تأويل ما لم تستطع عليه صبرا. যাই হোক দর্শক, কার তিলাওয়াতটা আপনার কাছে বেস্ট লেগেছে কমেন্ট করবেন, ভিডিওটি অবশ্যই শেয়ার করে অন্যদেরকে দেখার সুযোগ করে দিবেন।